داند آ رہے ہیں جی رانے قمرالحق دا، ماشاءاللہ خوبصورت داند، نویں جلسے تے نویں انٹری. بہت ہی خطرناک داند ہے جی. دان غصہ آ گیا جی میدان تے، بہت ہی خطرناک دان. دان رانا قمرالحق دا بہت ہی خطرناک ہے دان جی رانا قمرالحق دا. آج یہ پتہ لگ جائے سی میدان تے جی کی میدان تے ریفارم ملتا ہے جی. امید تو بڑی ہے پبلک نو، اس بچے سے بڑی امید ہے جی جلسہ پاٹ لئی سی ان شاء اللہ. ساجد حسین سپرا رئیس و بٹھا سپراواں دا ماشاءاللہ خوبصورت دان، دو منٹی جلسہ بابا مسوم شاہ دربار. داند آ گیا جی بجلی میدان تے، آئی نیواں جلسہ جی. لائک اینڈ شیئر سبسکرائب تو بیل آئکن کو لازمی پریس کر لیں تاکہ نیو اپڈیٹ کے لیے آپ کو مزید اچھی ویڈیو مل سکیں. ماشاءاللہ سونا دان، ماشاءاللہ جی بہت ہی اچھی دوڑ کرنے والا داند آ گیا جی بجلی. Thank you.
ماشاء اللہ سونا داند اللہ نصیب کرے مالکان دے یار انٹر ہو گیا میدان اچ بلا داند آ گیا جی بلا شاید رائیں دا ماشاء اللہ سونا داند اللہ نصیب کرے مالکان دے لائک اینڈ شیئر سبسکرائب بیل آئکن کو لازمی پریس کر لیں تاکہ نیو اپڈیٹ کے لیے آپ کو جلد ویڈیو مل جائے آج بلے کا پتا لگ گیا سی کریں گا میدان بلے نو بہت اچھے طریقے نا دان جوڑیا جا رہا ہے جی میدان چ بلہ کئی میدان مار چکیا ہے جی آج بلے دا اس میدان تے پتہ لگنا ہے کی کارکردگی دکھا رہا ہے بلہ نمبر لائے گیا جی ویکھن نظر آ رہا جی بلہ نمبر لائے گیا بہت ہی اچھی دوڑ کی بلے نے ادھر گاؤں سن ملتا ہے ہوکا سنو جی تو شوق تازہ کرو میدان دا اعلان سنو یا اللہ یا محمد اللہ کو سجدہ محمد کو سلام سنو میرے مہربان اے جی
جی رمضان گجر دا نا بیل دا نا آتش باز ماشاءاللہ سونا دانت اللہ نصیب کرے مالکاں دے آئے رمضان گجر میدان تے پتہ نہیں کی رپونس کی کھیندا جی دان تا ماشاءاللہ بیل آتش باز رمضان گجر دا ماشاءاللہ خوبصورت دان لگایا جا رہا ہے دان جڑا اندر کھوپا نہیں لیندا دان بار کھوپا لگ گیا جی دان بہت ہی اتھرا جی ماشاء اللہ آج نئے میدان تے انٹری ہے جی آتش باغ دان جوپ گیا جی رمضان گجر دا جی فتح دریا